فی ہذه الساعة وفی کل ساعة بصحة الذی ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا حتی تسکنہ۔ یا رب محمد وآل محمد یا کریم یا رب۔ صلوات سارے باآواز بلند پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، یا علی، حسینیت، یزیدیت، پاک سیدہ دے دشمن تے لعنت، بے شمار۔ صلوات سارے باآواز بلند پڑھو۔ حسین دی اماں، تیݙے ذکری ٹرائے منظور فرما۔ سارے عزادار دعا منگو، مولا کائنات ایں امام بارگاہ کوں تا قیامت تک آباد۔ خصوصی دعا، پھوڑی وچھیندے ہن مظلوم دا ذاکر ہئی بھئی حنیف، مولا انہاں دے درجات بلند فرمائے۔ مولا اوندے پتر دی زندگی دراز فرمائے۔ حسین دی اماں صحیح معنی اوکوں اپݨے ٻچڑے دا صحیح معنی عزت دار ذاکر بݨا۔ لکھاں کروڑاں دی پہلی آخری دعا، وارث زمانہ دا جلدی ظہور، تاکہ حق اور باطل دا فیصلہ ہو۔ صلوات ہکا پڑھو چا، سارے رل کے پڑھو چا۔ شام دا شہر ہے، کیونکہ اڄ مخصوصی ہے۔ شام دا شہر ہے، دیگر the time ہے۔ ہک قیدی ہے جیندی قید چھٹ ڳئی ہے، روندا رت ٻیٹھے۔ میں لکھ واری۔ ذاکر گھنٹہ پڑھے یا 10 منٹ پڑھے، ہوندا اتنے جتنا مدینے والے راضی ہوندے۔ میں سید ہاں، سارے اپݨے ٻیٹھے وے۔ کنہاں عزاداراں کوں میݙے لفظ سمجھ نہیں آئے۔ تساں اپݨی زندگی چ کوئی ایہو جیہاں قیدی ݙٹھے جیندے زیور لتھے ہوون، خون نہیں تے پاݨی نہ ہووے؟ اے کائنات دا ملنگ بابا پہلا قیدی ہے جیندے زیور لتھن، رت زیادہ تھئی ہے۔ ہر بندے دی ہائے نکل ویسی، ماء رت بھری ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدی ہے، زیور لہہ ڳئے نی، ہݨ رت کیوں روندیں؟ ماء دا سر چم کے آہدے، اماں روندا ایں ڳالھوں ہاں، جیویں اڄ میݙے زیور لتھن، اڄ میݙی کوئی بھیݨ ہووے ہا، میݙیاں ڳسنیاں چمے ہا، میں غریب کوں قید بھل ونڄے ہا۔ قسمت میں غریب دی ہک وطن تے رہ ڳئی، ٻئی شام دے زندان وچ ٹر ڳئی۔ بس اتھائیں میں ویݨ کرنا۔ اے تاں سارے ڄاݨدے وے نا، مطالبے منوائے ہن علی دے، علی دے۔ لٹ کربلا دی ملی ہئی، سر شہدا دے ملے ہن۔ ترائے محمل بشیر مہاری۔ شام دے ٻاہروں قافلہ آئے، جناب بشیر دے ہتھ تے ہے ترائے محملاں دی مہار۔ تے حسین دے بے موسم ٻڈھڑے پتر دے پاسے منہ کر کے آہدے، مولا اتھوں راہ ݙو پئے ویندن، میں کیڑھا راہ گھناں؟ ودا نالے او بیمار ٻولا کوئے نہ، جا تریجھے محمل اچوں ویݨ آئے، ہائے غریبی۔ بھلا ہونا، بھلا ہونا، بسم اللہ۔ بیمار پچھاں تے منہ کر کے آہدے، اماں، توڑے جو بیمار ہاں، کہیں پردہ دار دا رووݨا برداشت نہ کر سڳدا، کݙاں نہ روویں، کئیں روائے۔ بھلا ہونا، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بڑی منظور۔ بی بی آہدی ہے، میکوں اپݨے ݙکھاں روائے، میکوں اپݨے درداں روائے، نالے تیݙی بھیݨ دے سوالاں میݙی زندگی مکا چھوڑی۔ بی بی آہدی ہے، شام دا زندان ہووے ہا، دیگر the time ہووے ہا، تیݙے کنڈے کڈھݨ والی بھیݨ میݙی جھولی چ ٻہہ ونڄے۔ اپݨے چھوٹے بھائی میݙے ڳل اچ پاوے ہا، میݙے تے پہلا سوال کرے ہا، اماں، اے ݙسا، اساں وطن کݙݨ ویسوں؟ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ بھلا انہیں میں آکھاں، میݙی دھی آ، ہر کہیں ونڄݨا ہے، تیں جیندا نہیں ونڄݨا، تیݙی قبر شام بݨنی۔ ماء مر ونڄی، میݙے زیور لہہ ڳئن، میں ودن ولی ویندی آں، جیندیاں کوں جیندے پئے ملسن۔ اللہ دا ناں ای جے ناراض نہ ہوویں، ایندے کول پچھیں آ، کوئی ہور راہ کوئی نہیں جیڑھا میݙی دھی دی قبر تے ویندا ہووے۔ الحمدللہ، الحمدللہ، آخری لفظ میں بسم اللہ۔ بیمار دی رت ودھی ہے، بشیر اونویں کر جیویں دھپاں تے ٻہݨ آلی میݙی ماں تیکوں آہدی ہے۔ ودن آلے آؤ، ترائے معاملاں دی مہار جناب بشیر غریباں آلے قبرستان موڑی۔ معامل پہنچے نا، اڄ 25 ہے، ایں دی ݙینہہ دا واسطہ ݙینا، ایہو لفظ میݙا حاضر تھی کے سݨیا۔ عباس دے علماں تے ہتھ رکھی کھڑا، پہلے اٹھ گودی لئیے، ݙوجھے اٹھ گودی لئیے، تریجھے اٹھ گودی نہیں لئیے، اصغر دی ماں پہلے لہہ پئی۔ رووݨ آلا دھی دی قبر دے کول آئیے، قبر دے کول آئیے، قبر توں ٻاہر آ، میݙے زیور لہہ ڳئے۔ او میں وطن ولی ویندی آں، نت پچھدی آں، میں آہدی آں، اماں تیݙے لہہ ڳئے، میں حال پاتی پئی آں۔